Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعيدنا هذا الليل هنوعلكم دهان حاديركم عمل علم ذلهم سمعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميديا هادش صوانكم كعامن قال احنا مساخم نالنا ناي كل شيء عمل مستي نايز فيت 7 اكال كوينكم كتكتسلو سبسكرايب زي جوركم سبسكرايب جورو لايكن شيرن غيركم نخسمعوا ون بخبرنا عندكم سمعتنا ያው 00 ፋልጥዎ ስለ ዝሉና ዘለው ብዙሓት ሰብስክራይብ ዘይገበሩ ይሪእዎ ኣለሞ ንገርዎም ስለ ዝሉና ዘለው ኣገዳስ ዝኾነ እዋንዮ ኣገደስቲ ዝኾነ ሓበሬታታት ከምዚ ህዝቢ ሒዝናልኩም መፂና ዘለና ብጣዕሚ ኣገደስቲ እዮም ሰማዕተይ ዳና ኢሎም ዓንቲ ሼር ግበርዎ ላይክ ጌርኩም ጀምርዎ ንምንታይ ህዝብና ክሰምዖ ኣለዎ ፈታውን ፀላእን ክፈልጦ ኣለዎ ዓብይ ኣሕመድ ዝርዝር ቢልና ብቻ ክነምስአልኩም ኢና ከምኡ ኢና ንብለኩም ሰብስክራይብ ዘይገበርኩም ከዓ ኩል ሻዕ أبلود بزجبرنا قصري تحبريتات كوسن هالله واسحكم تدولين دحركوينكم مرجع نايبعل تخميو سبسكرايب غيركم تاناي دول ملكت تقويكم اولت بالدحر تسعينكم جن كل شعب زلت تفنا قصري نوتيفيكيشن نواخاتكم مصيو زين نوالكم باركس تعمى أجداس زخون حبريتات رخيبنا لنا بتاعمي سيزبنا خطنققد لو كدالو لو بزح نجار يزجبر زول عبي أحمد بوتي أوباسانجو نال أخا يتعشاشو زجرم ناي أوباسانجو نجرم ما سوكو قريم ويزني هو عالم زي نفتن هاي لما عند هيزلكم مس يزنه هو كأنما محلافي فتاون سألان مسحق يخوين ناننا أوباسانجو أنت مس أنت لسي زخانة سب نيشتي سلطان زلوا سب سديدك أزارب كخفت إيربورت خمل لسي زقبوا نيرو وزيز تلمدايو أبيتم عدي تمرحي أي خنن سبزي أي متنا ندهريلو أنت يزارب كأخذ سدو أي زارب كان زور ولا يكون كان تبلو زي خون سبت سدلو ملخت عبي ملخت يخا قرقا الشمس إنا إلكا هذا عبي سلطان زلو ناب إيربورت سديد كا عجب كا إدني تجاوبت كا وكنا قبر كا زتا قبر جيجايو كنديز أكل جيجا خنديز أكل مسحقي كوينهم زلو ياو قاشان تمس انت اللي بحالنا تقبل كا زراريب كا يزبحال نقريو جن هزي أوكم زمسلة جن أو وجه هزب خانة خطف زمس زلة جن كم زمسلة من السلاس أدلاي أيكون النيرو جن كوينيز نيو هذا جن توانا نجر بتزر زكن نجركم تدالي نازلنا عبي أحمد تداليو جميرو يزنيو مدلاوت راح يكون جميرو يزنيو درونات بزملكت كن نجركم هنا زترجرنا بدعم ذا سنبدأ حبريت الله هزبنا خدالو نمنتي فولتو انتاي مصخم زلو نمنت خفلت زين عبيتم يخونا أنا أشتي درونات أطفي أنز تفقاتات تيك أري بزعبن كن نقرأكم هنا خايمون زي هزي توانا أيه مبراه تزبهال خايم من دحرنا جنبار زخور خوينم سؤال كان يشير ويكعمل نوتهم وخيد زلو وتعدرات نمحك كام يكونن وقع خلا علي مالتيو خايم ماتون بزعبهم السمعنا يلو كابي تفلاليه كبابي تلعيلهم اللو خالي لوجيستكس بتاعم بسفيحو يدالو خمزلو ناب جنبار ونزخدا خمزلو فريتنا لنا نسونا وخاتون كنبول إنا عفانو خامة خافانو زترخبة نجار اللي سمعتي سؤال كان نتصبخا بقاس دوتت أنا خير إيو فتو تفزيحنا عينا قلم اللي بهالله ناوز متشو يزغيد عبي أحمد ليتن كأترن بجنزب زي شنفو نجار يلن النابلة بيليونات النبتنا يبتاتنا ميبزلو زي صباح نجو خلاط يخلي بزعفان ونقولكم نجار كل يخليو علنا أيو بتعمي زجرم نجاراتنا نسمع زلنا عام حارة خلل خالي جنزب زمل كتكاف هفتمات هاي تجارم يحنا يا محارو أودي سبب في الله جاتهم تخرطه هو مزلو انتاي جبر كم زلو نمنتاي نتهلا جنزبي إكو كم زلو ونكون نجركم هنا خالي ميدياتات زمل كتون ميدياتات زون قرا آخر كلهم وحنا ولزوعلو نايك بكل قانقا غير كاز الزارو عملو إثيوبيا زبزح هزب ينورو يوز هزب زقان قاضي فولتو يزبهال بمحارنيا بزتفلالي أورومينيا تغرينيا بسومالينيا بقالمالي زاربو بزحات ميدياتاتون تدالو توهيلم نيتورك تزرقهلم خمزلو تفليطلو انت ايام زغبر زلو خالتون اللون ايام كشع مጨረሻ مسانا صنيحهم سمعنا انت اينا نبل زلنا بتاعم اجداس زخونه حبريتا كابومن كاوشتي زرخونا اي حبريتا ان نغركم كن نغركم تدالينا زننا
كم تقول شع النبلوجن هزون كشع هزي لايك زي جوركم ونحركونكم لايك جوروا هزي تتعطوا لهم تلايك في المتوقع من أخذكم تقولكم نجاريلا هزبنا إحنا سمعوا جن نخط نقول إنهم مهارلو يصير حجزيو زين لكم بعركس بتو ميديات كجمبر لكم سمعتي بتو ميديات جمبر لكم تلقوا هزي بسفحوا بكل قانقاتات بقى حق مخبار الجميرنا عين كان متزراب تداليوم يمزلو كاب حدا كاب 4 كيلو ወይ ከዓም ካፍቲ ናይ ድሕንነት መስሪያ ቤት ካብ ሬድዋን ሑሴንን ጌታቸው ረዳን እዮም ዝውግእ እንድሕር ተጀሚሩ ቃል ወሃብቲ ክኾኑ ተዳልዮም ነው ለይትን ቀትርን ጌታቸው ረዳ ክሰርሕ ንሱ እዩ ዘዳልዎ ዘሎ ብድሕሪ ኣንሳ ምስ ወድአ እንታይ ከም ዝገብሮ ያው እግዚአብሔር ይፍለጡ ግን ብሰፊሑ ካብ ሓደ ከባቢ ለይቲ ሙሉእ ሰሪሖም نتوما مولع علم زلو ميدياتات أنا أشتي يلا عبيتي يلا عسرات ختلتي هاللوم ميتي هاللوم حدا حمشت ميتي هاللوم زخونا فيوي هاللوم بتاع ميديا يقاوم اللي أنا زنقر قوة خبز زرق حلي يخلي يزبها ندحر كوينو حدا channel مترح يكون 3-4 channel كفيتو نحد حد يزلكم زلخو كاوي لطفو كل ميدياتات نتقابل انت له وزي ونتم تأمان زخون سبر زينان يلكها عمل نمنت خزرب مالتيو سلازي عبي أحمد أم ميدياتات بسفح يسرح خمزلو بلعلو خوينا من تم ميديا زقاصر ومكعمة نجيتاتشون ريدوان حسين كم بخانم تفلت له معناتهم نجيتاتشو يأمنني كل تصحفه جيتاتشو يتنجلسني بفلاي زدالو جنك من شكي جورو ريدوان حسين نمنتاي أي أمنني نجيتاتشو زكل زوارو لتصرفوا معاس كم حقيقي خمس تفقو ياو نقرب أي خيزلو جن هذا وجه خجمر دليت سلازلو ميدياتات يشرحوا خمزلو تفيتلو جنزب بزلع على خونة بقى جدادينت أبدي سببا زلو أو كله بيتشا نسوزق أو مكابيتات زلو ناي تجراي تولد تزخونو ناي أمحارة تولد تزخونو ناي أورومو تولد تزخونو بفلاي ناي سوماليا جنتهم بالعلي كلن لعل جن تجارون أمحاران كاب جنزب وسأخن جورو من لنا كله تجنزب أب تجراي زجبر بإرتر أنفت زجبر بمحارة أنفت زجبر وجه نساتهم كشوفون وهن جورو لنا إلهم وسينهم كم زلوي بيابو جلسين سخاتكم هم تخفلوه أنت يكون أواسو كنت زي مليونات أواسو يزبحال كنا بريك علنان يمزلو زلو كنا بريك علنان بقى كم زلو تودي يمزلنا زلو جن زي تؤمن كاب خاوش تزرخوا نايو جنزب بزلع على خونة يكب كم زلو تفليت الله نافت عبيت النخر كلكم يا سمعتي بتعمد عبيت خيط وزو تودعهم كيتسو خيط وزو نايل ما انت حبريتها تلو نالكو الزارو زلخو النزيو فانو زعوات فانو خالي إجازة بصفي يخون مسؤولينا جن هذا فانو نافر راسه يزلو سمعتي ناسات أنا خرز خدي يمثل جن بحالو جن كعامي فرس حدا مأززي حدا مراحي حدا كل نجار زجبر سلازي بلهم ننبعلهم عم نفرسو يمزلو تو تستوسو تو تجراي دمو ولا تجراي دمو نجبتاتها لن كتفقد لن ما قال ما لازم زنبر هذه كله مليونات جنزب كفيلم ياو كم زجيرو من يوم ما تفي من يوم ما يامنوا من يوم صمد زبها قال ما لازم زعفر زنبر سعيل وصي يكونن كونه يلكات صريح هو يو بغشتات بتفعلاليه امنت تختل تجيركا بعبيت عدتها تجيركا بجنزب رئيخا فوق رئيخا زيكو وهابك اي توهيلو بزح سمي نعملت ينسوز نقركم لهم بر فانو كم تهز اندحر كم هذه مچو يخونوا لون بتاع نتجراي زي اعتقل بينت نقركم تلخو نتجراي سي كم زهزي اي مچوتي غزي اي تفطرن ويك عمه تاناي معراب تجراي كم تزبحال زلو كم تنغيتاچو زلو زلو انت زي كوينو معناتي اينا والكنا امان كلكم يكونن جن معراب تجرايسي هذه يا تاني معراب تجراي تتخيل كاف هذه تبلص غزي ايركبنا بتجراي معناتهم عبي احمد كالي يغرى كل نجر تعاصيو زنبره هذه خفتي زلو هذا نا ايران ناي امريكان متعراق سمصل العربي كفرارهم يوم ناي سلام ميمورندم اوف اندرستاندينغ زبحالله ناي سلام سمما انت يكونس نخزاتي وتديتيل بزرزر غيرهم من 6 ورحوا سيدهم نخزاتي له تسمع مي عملو بزي مخنياتو ون اتو ندادي واقعو عالم بتاع مقنيسلو
እዚና ዓብይ ኣሕመድ ዓብይ ደስታ እዩ ንምንታይ ቶም ዝሕግዝዎም ቡን ኣብ ነዳዲ ስለ ዝኾነ ተሓይሎም ነዳድና ወፃ ክሰዱ ስለ ዝኽእሉ ንዩናይትድ ዓረብ ኤምሬትስ ቢልዮናት ቅርሺ ክሰዱ ይኽእሉ እዮም ናብ ዓብይ ኣሕመድ ስለዚ ህዝታ ግዜ ከም ምዃና እተርእየካ ኣብኡ እዩ ዝኒሄና ፋኖ ተኣማሚንካ ፋኖ እንድሕር ክሕግዘና እዩ ምሳና እዩ ዝኒሄ ዝበሃል እንድሕር ኮይኑ ህዚ እያ ኒሃታ ግዜ ፋኖ ከዓመ ነርእዮ እውን ክንፈልጥ ኣለና ኩሉ ተሓይልካ ኩሉ ትቤዝካ ኩሉ ትዘለካ ወሲድካ ኣይኮነን ክረአ ዘለዎ ንማንም እንተኾነ ትማሊ ፀላኢኻ እንድሕር ነዲ ሎሚ ህዚ ምሳኻ ስለ ዝሰርሕ ዘሎ ኩሉ ተውሽጢ ምሽጥርካ ክፈልጥ ኣለዎ ማለት ኣይኮነን እና እዚ እውን ክትጥንቀቆ ኣለኩም ዝብሉና እዮም ሓበሬታ ዝውን ኣለዉ ካልእ ናፍቶ ህዚ ዝኒሄ እዋናዊ ክወስደኩም እዚ ካበልኩ ሕፅር ኣቢለ እየ ክነግረኩም ግዲ የብልኩምን ሎጂስቲክስ ብጣዕሚ ብዝለዓለ ኩነት እናተዳለወ እዩ ዘሎ ሎጂስቲክ እንትበሃል ተሎ ቀለብ ኣሎ መድሓኒት ኣሎ ጠይት ኣሎ ኩሉ ንወዲ ሰብ ዘድልዮ ተዘጋጅ ዝቐርበሉ ማለት እዩ ኣብ ደብረ ዘይቲ ወይ ከዓ ብሸፍቱ ዝበሃል ዓብይ ካምፓኒ እኒሆ ሽርሽር ዝበሃል ካምፓኒ ኣብ ውሽጡ ዘለዎ ብተፈላለየ 15 ካምፓኒታት ኣብ ውሽጡ ዘለውን ብብርሃኑ ጁላ ብይልማ መርደሳ ናይቲ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ብላዕሊ ኮይኑ ከዓ ዓብይ ኣሕመድ ዝመርሖ ናይ ግሊ ድርጅት እዩ ተባሂሉ ዝፅዋዕ ግን ንሳቶም ቢልዮናት ዝሓፍስሉ ዘለዉ ኩሉ ነገር ዘቕርቡ ንሳቶም እዮም ኩሉ ከም ማኪና ጀሚርካ ኩሉ ነገር ዋላ ኣውሮፕላን እውን ነቶም ቪአይፒ ወሲድካ ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ኮንትራት እናሃው ዝሰርሑ ዘለዉ ቢልዮናት ክንደይ ግዜ ከም ዝነብሮ ይንፈልጥን ንሳቶም እዮም እና ሎጂስቲክስ ህዚ ኣብ ደብረ ዘይት ዝዘጋጆ ዘሎ እዚ ምግናን ኣይኮነን ናይ ኣድገይ ትበሉ ናይ በቕለይ ትበሉ ናይ ጥራሕ ስጋ ይኹን ናብ ኣስቃጠላ ብጣዕሚ እዚ ኣተጋሩ ብፍላያቱም ባንዳታት ኣስቃጠላ መፂልና እዩ እናበልኩም ትወልዑ ዘለኹም ጉድ ኢኹም ትብሉ ጥንብታትና እንታይ ቀረየ ዘይኣቱ ነገርሲ የለን እግዚኣብሔር ይቕረ ይበለልኩም ናይ ምንታይ ስጋ ከም ትወልዑ ዘለኹም ኣይትፈልጡን ኢኹም ዘይሕረድ እንስሳ የለን ኣብ ደብረ ዘይቲ እና ኩሉ ነገር ግን ይዳሎ ብሰፊሑ ይዳሎ ከም ዘሎ ተፈሊጡ ኣሎ ሎጂስቲክስ ኩሉ ብትእዛዝ እዩ ወሪዱ እዩ ካልእ ሓኻይም እዚ ህዚ ናፍቲ ዝኸበደ ነገር እናወሰድኩም እየ ዘለኹ ሓደ 2-3 ቀሬናና ዘለዋ ሓኻይም ህዚ ካብ እንግዲህ ናይ ሚሊተሪ ሓኻይም ኣለዉ እንድዮም ኣብ ብሸፍቱ ዝስልጥኑ ኣብ ኣዲስ ኣበባ ዝስልጥኑ ኣብ ካልእ እውን ኣብ ሃረር እውን ዝስልጥኑ ዝነበሩ ንሕክምና ነርሲንግ በቃ ኣድቫንስድ ነርሲንግ ዝበሃል እዩ ዶክተር ኣይኮኑን ህዚ ናብ ግንባር ይኸዱ ኣለዉ እዮም ናብ ግንባር ናፍቱ ናይ ኣምሓራ ክልል ተኣኪቡ ዘለዋ ኣምሓራ ክልል ከባቢታት ካብ ዓፋር ጀሚሩ ክሻዕ ጸለምቲ ክሻዕ ምዕራብ ትግራይ ዘሎ ተኣኪቦም ዘለዉ ናብኡ ከባቢ ሓኻይም ይንቀሳቐሱ ኣለዉ ሓኻይም ንሽርሽረ ይኸዱ ሓኻይም ኣብኡ ከይዶም ነቶም ወታደራት ጥዑያት ዝኾኑ ወታደራት ክምርምሩ ጥዕንኦም ክምርምሩ ኣይኮኑ ዝኸዱ ዘለዉ ውግእ ክለዓል እዩ ቁስሊ ክለዓል እዩ ኣብኡ ክርዳእ ዝኽእል ንኽርዳእ ንክሕገዝ ንኽሕክሙ ከቢድ ዝኾነ ነገር ላዕለዋይ በዓል ስልጣን ድሕር ኮይኑ ከዓ ናብ ኣዲስ ኣበባ ናብ ዝተፈላለየ ዓበይቲ ከተማታት ሰይዶም ክሕክሙ እዮም ናብኡ ዝኸዱ ዘለዉ ስለዚ ዶክተራት ወይ ከዓ ሓኻይም ናይ መከላከያ ናይ ኢትዮጵያ ወይ ከዓ ናይ ብልፅግና ሰራዊት ናብ ግንባር ይኸዱ ከም ዘለዉ ተፈሊጡ ኣሎ ሰሚዕኹምኒ ኣብ ስልጣን ዘለኹም ኩልኹም ካብ ደብረፅዮን ጀሚሩ ክሻዕ ብሲቪል ማለት እዩ ፕሬዚደንት ደብረፅዮን እና ንፍስሓ ማንጁስ ከዓ ናይ ሰራዊት ኣዘዝቲ እዚ ብደንብ ጌርኩም ክሰምዕዎ ኣለኩም እቲ እንታይ ጹልካ እናህፀበኻ ንኣብይ ኦባሳንጆ መረሳስዒ ከም ትትማሊ ማሾ ዝበሎ ንምስ ዝንጋዕ ግዜ ንምዕዳግ ኦባሳንጆም ይኹን ካልእም ንምስላል እንትሰደልኩም እንተሎ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እንታይ ክንተግበርናኸ ዘምፅዎ ለውጢ ደኒሄ ወይስ ከምቲ ናይ ቀደም ክንዕሽዎም ንኽእል ኢና ኢሎም ዝሰለዱ ስሒቕካ ተፃዊትካ ፎቶግራፍ ተስኢልካ ኣብ ልዕኻ ስቲኻ ካብ ኤርፖርት ተቐቢልካ ናብ ኤርፖርት ወሲድካ ዓጅብካ ዝግበር ነገር ንሳቶም ስርሖም እዮም ዝሰርሑ ዘለዉ እዮም ዝብሉና ዘለዉ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ትግራይ ዝነው መራሕቲ እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ ሓኻይም ናብ ግንባራት ተልኢኾም ኣለዉ ሎጂስቲክ ኩሉ ይደራጀ ኣሎ ካብ ኩሉ ንላዕሊ ከዓ ዘነ ድሮናት ኣናእሽተይ ድሮናት ኣለዋ ኣጥፊአን ዝጠፍኣ ማለት እዩ ክልተ ቦምቢ ዝዒነን ተልዒለን እየን ዝኸዳ ንእስንእስ ዝበለ ቦምቢ እዩ እዚ ንሳይኮሎጂ እዩ ወይ ከዓ ኣሎ ዝተባሃለ ኣዛዚ ሰራዊት ኣሎ ዝተባሃለ ናይ ትግራይ መራሒ ኣሎ በቃ ከደንግፅ ይኽእል እዩ ህዝቢ ከርዕድ ከሰንብድ ይኽእል እዩ ዝበሃል ንምቕታል እምበር
ما سأيقتل ببزحي زي مسس هيكون بزبزح زطفى يكون تنزي أنا تفي أنز طفى درونات أنا أشتي درونيا كيدن حنتك زي أن السرحة يودك فوق الدحروة ودي قن هزي تفوق بلاشوا ويك عما أف كونفي ناخدو عزاز سراويت انتليو مرح عد انتليو أو حدا بوتان تليم كيدم نموقع حزبنا نمرعد حزبنا نمجنق موصنا خم نقليا مويتم تهيلو حزبنا خفرح خفتن كم تنايك قدم تاريخ ناين نحاس يوحنس زغورو سراويت كبتن يخيل يزولو درونات هزي ناب حد نافتم جنبار زلو بزحن قو بزح انت زي كونا قصرا انتي كاريه سمعنا يينا جن بزي قدس مالتي ولا حنتو انت خنت ولا حدث وانت خنا انقفات كوقعو يشوخ كوقعو يندلنا احنا تطنققو يمصالوا درونات ناب جنبار تليخنا اللوا زين بقليل بريموت كنترول تقاصرنيخا كان عبيت خمتن تبيتو درون وي كان وينغ لونغ درون وي ثن اكتش درون زلون عبيت زغنا وغيعن تميسن كعمنا مربتن زملسا يكونان زين حنت غزه اب جنباري خدا افتو جنبار كعمنا ابن توسقط عند حر كوينا خاو سقطات اللعل دحر كوينا توسقط زل يز قواصله كم تلفزيون كاب بريموت كنترول ريكا تخفتو تعصو زي تفلط يزارب زلخو زي طفي الناري قال ملا زول حدا خلت خونه لبنا خافتو من بلصقنا صحفو عم سلخ زهلو نزي تفلطو بريموت كنترول تقاصيركا خيدن افتات تدليا نتتدليو سب وينتون أماكن إنها اللو يخون نسبنا الزاربة يخون نبلع يخون حرشي يخون بفلاي زم حاسوتم مريس زلو قالب زي أنيه عجبتم وون كيبمونو قال مليلم إنفورميشن يسدو كأود حارتها درون كعامة بريموت كنترول غيركا تسدد أو تودق مالتي يقدع مالتي زي كنت أقول لكم وانا يعتم درون نمجمر ياك إن نافت جنبار نهد حد أو زلونا أرم حلفتي يركون اللو سيزي درونات ناب جنباري سدداد لوا زي نطفي انستفاء درونات حخايم ناب جنباري خدد لو لوجيستيكس بزلع على هنات ببزحات يخيد اللو كل اللوجيستيك انتبهال كل 5 تقال نجربكم ايه جنزب ببزحات كاب حق مخبار خنا كايدين ناولو اقديدهم وعنت يبلو نمان مكي تزارو ناتبهاله مشتريو እዚ ነገር እዚ ገንዘብ ክንዲ ሂብና ኣለና ገለ እንተይልኩም እቱ ናይ ዓዲ ሚስጥር ተውፅለኹም ማለት እዩ ንማንም ከይትዛረቡ ተባሂሎም አጠንቂቆም እዮም ዝቕበልዎም ብዙሕ ገንዘብ ከሃፍታማት ተጋሩ ካብ ሃፍታማት ተምሓራ ይቕበሉ ከም ዘለው እዚ ፈይጥና ኣለና ሚድያታት ከዓ ብሰፊሑ ክሰርሓ ይዳለዋ ከም ዘለዋ ሰሚዕና ኣለና ስለዚ ውግእ ተጀሚሩ እዩ ዝኒሆ ጽባሕ ድዩ ሎሚ ድዩ ኣይፍለጥን እምበር ኦቦሳንጆ ህዝ ሃጺጹ ሁሉ ነገር ተዛሪቡ በቃ ኸይደ ዘይ አኸብ ጽሕየይሉ ኸይሐድር በቃ ሃጺጹ ኸይዱን ይሄልና ነይራ አዲስ ዓለም በሊ ማይኮነ እንዲዩ አበይዳ አሎ እንዳያምጽዩ ደውል ተዛረበ ደሎ ዝተለወጠ ነገር ደሎ ዝተሰደደ ገንዘብ ደሎ ዝተሰደደ መድኃኒት ደሎ ዝተሰደደ ነዳድ ደሎ ምንም ነገር የለን እንዲዩ የለን እኮ ሓንቲት ነገር የለን ዝሃሎ እንተልይስ ንገሩና ህዝ ስለዝኾነ እዚ ነገር እዚ ቀይሕ መብራህቲ ይበርሃሎ ናይ ሓደጋ ምልክት ይበርሃሎ ንብለኩም ኣለና እዚ ሰሚዕኩም ሱቅ ንኸይትብሉ ከዓመ ምን ህዝብና ንዛረብ ኣለና ደጊምና ደጋጊምና ክንዛረበሉ ኢና ጽባሕ ድሕሪ ጽባሕ ዝበሃለሉ ምኽንያት ጠጠው ክብል ኣለዎ ኩሉ ነገር ወዲእና ኢና ኩሉ ነገር ኣዳራጅና ኢና መንግስቲ ተጣይሹ እዩ ኢልኩምና ነርኩም ኢኹም ጀምርዎ ምዕራብ ትግራይ ህዝብና ክምለስ ኣለዎ ወይ ከዓመ ከምታ ገይታውቸው ዝበለ ህዝብ ብዙሓት ሙሉእ ዓለም ዝኒሆ ህዝብና ጽሕፈልና እናደወለ ዝተሓተን ዘሎ ታገይታቸው ዝበላ ዚኣሲ ጌጋይ ትመስለልናን ምናልባት ናብ ምዕራብ ትግራይ ሰራዊት ትግራይ ንኸይኣቱ ዝደሊ ዘይደሊ ሰብ ክህሉ ይኽእል ካብ ትግራይ ኣይኮነን እንተስካ ጎረቤት ዓዲ እንተስካ ጎረቤት ክልል ናብ ምዕራብ ትግራይ ከኣቱ ዘይፈቀዱሎም ምፍቃድ ኣይኮነን ፍቀዱልና ኣይትፍቀዱልና ኢለ ይሰርሕን ሰራዊት ትግራይ ግን እዚ እንተ ትገብሩ እዚ እንተ ጸንሕልኩም በዚ ምኽንያት እናወሉ ጽባሕ ድሕሪ ጽባሕ እናወሉ ዘደናጉይዎም እንታይ ሃለዎ ይቆሪን ጌታቸውስ ብኩሉ ይሕሰለታ ናይ ምዕራብ ትግራይ ዝበላ ግን ናይ ማን ትመስለልና ኣላ ህዝስ ንምንታይ ዳ የምጽበዩ ዘለው ድሕር ናይ ማን ድሕር ዘይኮይኑ ዝብሉ ብዙሓት እውን እነውና እሞ እዚ እውን ክትፈልጥዎ ኣለኩም ህዝብና ዝዛረቦ ዘሎ ክትፈልጥዎ ኣለኩም ማራራሓ ዘለኹም እዚ እናወልኩም በኣርከስ ሰማዕተይ ንህዝብ ዝያኽለን ንኽሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ዳሓን ዋዕሉ ዳሓን ሕደሩ ቻው